أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أو عقلية كالكيفية النفسانية من الذكاء والعلم والغضب والحلم وسائر الغرائز. ياكى ئۇ ھەقىقەتمۇ ئەقلىيدۇر. كەيپىياتى نەپسانىيەتكە ئوخشاش دەيدۇ. ئەمدى بۇ أو عقلية دېگەن يۇقىرىقى حسية دېگەنگە نېمە؟ ئەتفى. ئەمدى ئۇ يەردە بىز ۋەجھى شەبەھنىڭ ئۆزىنى يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە يا نېمىسىدىن خارىج دېدۇق. يەنى ۋەجھى شەبەھ، يەنى مۇشەببەھ، مۇشەببەھۇن ئىلەيھىدىن تارتىپ ئېلىنىدىغان ھېلىقى ۋەجھى شەبەھ، يەنى ئالاقە. بۇ ئىككىسىنىڭكى ھەقىقىتىدىن نېمە؟ سىرت. ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما كىرگەن بىر سىرت بولسىمۇ، لېكىن ئۇ نېمىدۇر؟ ئۇ سۈپەتتۇر دېدۇق. سۈپەت. ئۇنىڭ ماھىيىتىچۇ ئەمەس. سۈپەت بولغىنى يا ھەقىقىي سۈپەت بولىدۇ. يەنى ھەقىقىي. يا ھەقىقىي سۈپەت بولغىنى ياكى ھېسسىي سۈپەت بولىدۇ. ھەقىقىي ھەم ھېسسىي، يەنى كۆز، سەزگۈ ئەزا ئارقىلىق مۇنداق ئۇققىلى بولىدىغان، مۇشۇنداقچۇ بولىدۇ دېدۇق. يەنى كۆزى بىلەن، قۇلاقى بىلەن، تىلى بىلەن، قولى بىلەن مۇشۇنداق ئۇققىلى بولىدىغان نەرسىگە ئوخشاش دېدۇق. ئەمدى بۇ يەردە ياكى ئۇ سۈپەت بولغان، ھەقىقىي سۈپەت بولغان ھېلىقى ۋەجھى شەبەھ ياكى ئەقلىيدۇر. ئۇ مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىنىڭكى ئىككىسىنىڭكى ماھىيىتىدىن ئۇ سىرت. سىرت بولغان بىلەن ئۇ خارىج، يەنى ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. يەنى سۈپەت دېگەن شۇ ئەمدى. يا ھېسسىي بولىدۇ، يەنى كۆز بىلەن ئۇققىلى بولىدىغان ئۇ نەرسە، مۇنداق قاراپ ئۇققىلى بولىدۇ، يا ئاڭلاپ ياكى سىلاپ، ياكى ئۇ ئەقلىي، يەنى سەزگۈ ئەزا بىلەن ئۇنىڭ ئۈچۈن ئۇققىلى بولمايدۇ. مۇشەببەھ ئىلەيھىنىڭ ئوتتۇرىسىدىكى ئىككى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ئەقىللا تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى بىلگىلى بولغان نەرسە. مەسىلەن، نېمە ئوخشاش؟ كەيپىياتى نەپسانىيە. ئىنساننىڭكى نەپسىگە ئالاقىدار بولغان نېمىلەر بار؟ ئەھۋاللار بار. كەيپىيات. مانا، ما بەدەنگە ئەمەس، بەدەنگە ئالاقىدار بولغان بولسا ھېسسىي دەيمىز يەنى. بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بۇنى بىلگىلى بولغان نەرسە دەيمىز. ئاقكەن، يېشىلكەن، قىزىلكەن، ئۇزۇنكەن، مانچە مېتىركەن، ئانداقكەن. بەك ئاڭلىدىكەن، بوش ئاڭلىدىكەن، تاتلىقكەن، شېرىنكەن، ئاچچىقكەن دەپ. ئەمدى ماۋۇ، بۇ بەدەنگە ئەمەس، بەدەننىڭ ئىچىدىكى بولغان بىر نېمە بار؟ نەپس بار. يەنى روھ. بۇنىڭغا ئالاقىدار بولغان نېمە؟ شەكىل بار. مەسىلەن، ئۇ قاۋۇ، مەسىلەن، ھوشيارلىق. مانا بىر نەرسىنىڭكى ھوشيار، بىر ئادەم ھوشيار بولۇشى، بۇ ئادەمنىڭكى ماددىي جىسىم بىلەن ئالاقىسى يوق. بۇ نېمە ئۇ؟ مەنىۋى بىر نەرسە، يەنى روھقا ئالاقىدار بولغان نەرسە. يەنە بىرسى ئىلىم. ئىلىم دېسەك، مەسىلەن، ئىلىمنى نېمە ئەمەس ئۇ؟ ھېسسىي ئەمەس. ئىلىمنى بىز، مانا، ئوقۇۋاتىمىز، ئوقۇۋاتىمىز، كاللىمىز قاچىلاۋاتىمىز. بۇنى ھېسسىي نەرسە بىلەن ئەمەسكى، يا كۆزىمىز بىلەن، يا قۇلىقىمىز بىلەن، ياكى قولىمىز بىلەن بۇنى تۇتۇپ بىلگىلى بولمايدۇ. يا تېتىپ بىلگىلى بولمايدۇ. يا پۇراپ بىلگىلى بولمايدۇ. بۇ نېمىگە؟ مەنىۋى نەرسىگە ئالاقىدار بولغان نەرسە ئىلىمنىڭ ئۆزى. بۇ شۇنداق ئاچچىقى كەلدى دەپ، غەزەپنىڭ ئۆزىمۇ شۇ. مانا غەزەپ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى بىزنىڭ بەدىنىمىزگە، مانا ئۇنىڭكى تەسىرىنى كۆرىمىز. تەسىر قانداق؟ ئاچچىقى كەلسە، چىراي تۇتۇلىدۇ، قىزىرىپ كېتىدۇ، ۋارقىراپ كېتىدۇ، جارقىراپ كېتىدۇ. بۇ جىسىمنىڭ ئىشى. ئەمما بۇنى ھەرىكەتلەندۈرگەن، پەيدا قىلىدىغان بىر كۈچ بار. ئۇ نېمە؟ ئۇ غەزەپ دەيمىز. بۇ نېمە ئۇ؟ مەنىۋى نەرسە. شۇنىڭدەك، ۋە سائىرىل غەرائىزى دېگەن، غەرىزەتۇن دېگەن تەبىئەت دېگەن گەپ. شۇنىڭدەك ئىنساننىڭكى تەبىئىتىگە نېمە قىلىدىغان، مانا ئىنساننىڭ تەبىئىتىگە ئالاقىدار بولغان يەنە باشقا نەرسىلەرچۇ بار. ئالدىراڭغۇلۇق، دۆتلۈك دېگەندەك، ھوشيار ئەمەسلىك، ساراڭلىق دېگەندەك مۇشۇنداق نەرسە بار. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ بۇ؟ نەپسانىي، شۇنداقمۇ؟ كەيپىياتنىڭ قاتارىدا بولۇپ، مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئىككى تەرەپنىڭكى ۋە مۇشەببە، مۇشەببىھىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر نەرسىنى ئوخشىتىپ ئاشتاق قىلساق، بۇنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ مانا مۇشتاقچۇ بولىدۇ. مەسىلەن، ئىلىم نېمىگە ئوخشايدۇ؟ ئىلىم دېگەن نۇرغا ئوخشايدۇ. مەسىلەن، دەيمىز. مانا ئىلىم دېگەن مۇشەببە، نۇر دېگەن مۇشەببە بىھ. نۇرنى ھېسسى بىلەن ئۇققىلى بولىدۇ، ئەمما ئىلىمنىچۇ ھېسسى بىلەن ئۇققىلى بولمايدۇ. ئەمما ئىككىسىنىڭكى ئوتتۇرىغا چىققان قانداقكى نۇرنىڭكى ئۆزى بىر ئادەمنى مانا زىيانلىق ۋە زەرەر نەرسە كېرەكنىكى، زەرەر قىلغان نەرسىنى ئۇنى ئۇقتۇرغاندەك، قىلدۇرماي توسقاندەك، ما ئىلىمنىڭ ئۆزىمۇ شۇنداق نەرسە. مېنىڭ ۋەجھى شەبەھ شۇ. مۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى ئوتتۇرىدا نېمە چىقتى؟ ئەقلىي چىقتى. بۇ. شۇنداق ھوشيارلىق دېدۇق. ھوشيارلىق دېيىشتە، مەسىلەن، بۇ بىر مەنىۋى نەرسە. ئۇنى ئاپىرىپ، قانداق قىپتۇ ئۇنى؟ باشقا بىر نەرسىگە، يەنى ئىنسان ئەخلاق يۈزى نەرسە بولغاندىكىن، باشقا نەرسىگە نېمە قىپتۇق ئۇنى؟ ئوخشىتىپتۇق. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى نەرسە، مانا ئاشۇ نېمىلىكتە، ھوشيارلىقتا ياكى ئىلىمدە ياكى بولمايدۇ ئاچچىقى كېلىشتە دېگەن مۇشەببە، مۇشەببە ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ئالاقە، ئاچچىقى كېلىش دېگەن نەرسە ئوخشىتىپتۇق، ۋەجھى شەبەھ بوپتۇ. ياكى ھىلىم، سالماقلىق بوپتۇ. سالماقلىق، يەنى ئالدىراڭغۇ ئەمەس. مانا ماما نەرسە ئوخشايدۇ دەپتۇق، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چىققان ۋەجھى شەبەھ ھىلىملىقتا. قانداقكى مۇشەببەھتە، قانداقكى مۇشەببەھ بىيدى باغدەك، مۇشەببەھتىمۇچۇ بار. بۇ نېمىدە؟ سالماقلىقتا دەپتۇق. دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى بۇ ئوتتۇرىغا چىققان بۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى نېمە بولدى؟ بۇ ئەقلىي ۋەجھى شەبەھچۇ بولدى دەيدۇ ئەمدى. ۋە ئىمما ئىزاپىيەتۇن. ئەمدى بۇ، ئەمدى ئىمما ھىسسىيەتۇن دېگەن ئاشۇ ھىسسىيغا نېمە ئېيتتى؟ يەنە ئەتفى. ۋە ياكى ئۇ نېمىدۇر؟ ئىزاپىيدۇر. يا بىر نەرسە سىرت ياكى چىقتى، بىر نەرسە دېگىلى بولمايدۇ. ئەمما نىسپىي دەيدۇ. بۇ ۋەجھى شەبەھ، مۇشەببەھ، مۇشەببەھنىڭ ئوتتۇرىسىدا نىسپىي بىر نەرسە دەيدۇ. ئىزاپىي دەيدۇ، قوشۇلغان، بىردەم ئانىغا، بىردەم ئانىغا قوشۇلۇپ قالغان مۇشۇنداق بىر ۋەجھى شەبەھچۇ بولىدۇ. ئۇنىڭ ئىسمى نېمە؟ ئىزاپىي ۋەجھى شەبەھ دەيمىز دەيدۇ. مەسىلەن، پەردىنى يوق قىلغانغا ئوخشاش ھۆججەتنى كۈنىگە نېمە قىلىشتا؟ ئوخشىتىشتا. مەسىلەن، ھۆججەتنى كۈنگە ئوخشىتىمىز. ما يەردىكى پاكىت بارغۇ، ئاسماندا قۇياشقا ئوخشاش دەيمىز. نېمە دېگەن گەپ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ نېمە؟ ئىزالەتىل ھىجاب. قانداقكى ئاسماندىكى قۇياشتا دېگەن، ئاسماندىكى قۇياشنى سىز بىلىشتە ئۇ يەردە ھېچقانداق پەردە كەتمەي، ئوپئوچۇق توسالغۇ بولماي ئاشتاق بولغاندەك، ما ھۆججەتنىڭمۇ ئاشۇنداق بولۇشى، ئاسماندىكى قۇياشقا ئوخشاش سىزدە مەن ھۆججەت ئىكەنلىكىنى توسىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئىزالەتۇل ھىجاب دېگەن بۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ھۆججەتنى قۇياشقا ئوخشاتقاندىكىن ھۆججەت مۇشەببە. ئاۋۇ قۇياش نېمە؟ مۇشەببە بۇ. ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ ئىزالەتۇل ھەجب، ھىجاب. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولدى؟ ۋەجھى شەبەھ ئىزاپىي. نېمىشقا؟ ھەر ئىككىلىسىدە بار ئەمدى. بۇ دەيدۇ. ۋە ئەيزەن، ۋە شۇنىڭدەك، ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھنىڭ ئۈستىدە توختالغان تۇغقان، ۋەجھى شەبەھ دېگەن مەن ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسى ھەقىقىي يا تەخلىيى، مۇشتەرەك بولغان نەرسە، دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى، مانا ھەقىقىي دېگەن ماۋۇ، خىيالىي دېگەن ماۋۇ، دېدۇق. دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ ۋەجھى شەبەھ ياكى خارىج ئەمەس. يا خارىج، يا خارىج ئەمەس دېدۇق. ئاندىن كېيىن يەنە ۋەجھى شەبەھ ياكى نېمىدۇر، يەنە بىر تەقسىمات قىلىشتا ما ئېتىبار بىلەن يا بىردۇر دەيدۇ. يۇقىرىدەك مەن ۋەجھى شەبەھتىكى بىر ئېغىز گەپتۇر. بىر ئېغىز گەپ بىلەن مۇشەببە، مۇشەببە بىھىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ۋەجھى شەبەھ بىر ئېغىز گەپ بولىدۇ. بۇ دەيدۇ. ياكى بىرنىڭكى ئورنىدا. ۋاھىد دېگەن گەپنى بىلىمىز يا، مانى ئوخشاتتۇق. مەسىلەن، زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېگەندىكىن، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ شاجائەت. بۇ نېمە بولدى ئەنە؟ مۇپرەت بولدى، بىر بولدى. ياكى بىرنىڭ ئورنىدا، بىرنىڭ ئورنىدىكى قاراپ باقساق، بۇ گەپنىڭ ئۆزى بىر ئېغىز ئەمەس، ئەمما مۇزاپ، مۇزاپ ئىلەيھ، مەۋسۇپ سۈپەت ياكى مەۋسۇل سۈپەت، مەۋسۇل سىلە كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ بىرنىڭكى ئورنىدا بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە بىر قانچە سۆز بار. ئەمما بۇنى مۇپرەت دەي دېسەك، مۇپرەت دېگىلى بولمايدىغان، شۇنىڭ ئورنىدا بولىدۇ. يەنى مۇشۇنداق نېمە كېلىپ قالىدۇ، ۋەجھى شەبەھ چىقىپ قالىدۇ دەيدۇ. نېمىشقا؟ بۇنى بىرنىڭ ئورنىدا دەيسىز، بىر دېمەي دېسە، شۇ ۋەجھى شەبەھ بولغانلىق جەھەتتىن، مۇرەككەپ بولغانلىق جەھەتتىن بىر قانچە نەرسىدىن. يەنى، ۋەجھى شەبەھنىڭ ئۆزىنى ئىككى تەرەپتىن ئالىمىز. ئالغاندىن كېيىن ئۇ چاغدا ئېلىپ تارتىپ چىقىدىغان نەرسە، ۋەجھى شەبەھ قانچە نەرسە چىقىپ قالىدۇ؟ بىر قانچە نەرسە چىقىپ قالىدۇ. ئۇنى بىر قانچە بولغاندىكىن، شۇ ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى بىردىن نېمە دەيمىز ئۇنى؟ ئورنىدا تۇرىدىغىنى دېيىشكە شۇ بىر دېمەي، بىرنىڭ ئورنىدا تۇرىدىغان نەرسە، تۇرىدىغان مۇشۇنداق ۋەجھى شەبە دېيىشىمىز سەۋەب شۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنداق بىر تەقسىم قىلدۇق. يا بىر بولىدىكەن ۋەجھى شەبە، يا بىرنىڭ ئورنىدا بولىدىكەن. يا بىرنىڭ ئورنىدا. بىرنىڭ ئورنىدا بولغىنى، بىردىن باشقا، مەسىلەن، ئىزاپەت بولسۇن، جۈملە بولسۇن، ھەممە نەرسە ئۆز ئىچىگە كىرىدىكەن. ۋە ھەر بىرى بۇ ۋەجھى شەبەنىڭ بىر ۋە بىرنىڭ ئورنىدا بولغان، مانا ھەر بىردىن بولغان ھەر بىر ۋەجھى شەبە، يەنى ھېسسىي بولىدۇ. نېمە ئۇ؟ ھېسسىي دېگەن، يەنى ۋەجھى شەبەنىڭ ئۆزى بىر، ئەمما ھېسسىيكى بۇنى بەس سەزگۈ ئەزا بىلەن ئۇنى كۆرگىلى بولىدۇ، بىلگىلى بولىدۇ. ياكى ئەقلىيدۇر. ئەقلىيدۇركى، مۇشەببە، مۇشەببەنىڭ ئوتتۇرىغا چىققان بۇ ۋەجھى شەبەنىڭ ئۆزى، مانا بىر بولىدۇ، ئەمما بۇ بىر دانە گەپ بولىدۇ، ئەمما ئەقىلنى ئارقىلىق بۇنى بىلگىلى بولىدۇ. ياكى بولمايدۇ، بىرنىڭ ئورنىدا بولىدۇ. بىرنىڭ ئورنىدا بولىدۇ، يەنى بىر ئەمەس، بىر قانچە گەپنى تەركىب تاپقان، ئىككى تەرەپ سۇغۇرۇپ چىقارغاندىكىن، بىرى بىلەن ئالاقە قىلغىلى بولمايدۇ ئەمدى. ئۇنى بىر قانچە نەرسە ئەكىپ شۇ مۇشۇنداق قىلىمىز. ئۇ چاغدا نېمە بولغان بولىدۇ ئۇ؟ يەنە مۇشۇ نەرسە ئۆزى مېنىڭ ئەقلىيچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئىمما مۇتەئەددىدۇن. قويماي مانىكى مىساللىرى كەلتۈرمەپتۇ. چۈنكى بۇنىڭكى مىساللىرى ھەممە ئادەمگە مەلۇم، ئاشكارا نەرسە دەپ. تۆۋەنكى ۋە ئوقۇغان، تۆۋەندە ئوقۇماقچى بولغان يا ئوقۇپ بولغان مىساللار ھەممىسى چىقىدۇ بۇ. ۋە ياكى شۇ ۋەجھى شەبە يا مۇتەئەددىدتۇر. بىر ئەمەس، يا بىر قانچە نەرسە شۇ بولىدۇ. يا ئىككى گەپ، ئۈچ گەپ، ئۈچ جۈملە، ئۈچ جۈملە، ئىككى جۈملە، ئۈچ جۈملە بولۇپ قالىدۇ. مۇنداق بىر ۋەجھى شەبە بولغان نېمە بار؟ ۋەجھى شەبەلەرچۇ بار. شۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا ئوخشاش دېگىنى نېمە ئۇ يەنە؟ مانا مۇتەئەددى ھېسسىي، مۇتەئەددى ئەقلىي. يەنى مۇتەئەددى بولىدۇ، بىر قانچە بولىدۇ. ئەمما بۇ ھېسسىي بولىدۇ ياكى ئەقلىي بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. ياكى مۇختەلىپ بولىدۇ. ياكى مۇختەلىپ بولىدۇ دېگەن، ئەمما مۇتەئەددىد، ئەمما ھېسسىي مۇتەئەددىد، ئەقلىي مۇتەئەددىد دېدۇق. بۇنىڭدا ئەمدى يەنە بىر ۋەجھى شەبە بار، مۇختەلىپكى، شۇ مۇختەلىپ ۋەجھى شەبە مۇتەئەددىد بولسۇن، بەزى مۇتەئەددىد، بەزى ۋەجھى شەبەنىڭ پارچىلىرى ھېسسىي، كۆز بىلەن سەزگۈ ئۇققىلى بولىدۇ. يەنە بەزىلەرچۇ، مانا بۇنى ئەقلىي، ئەقلىي ئۇققىلى بولىدۇ. ئىككىسى بىرىكتۈرۈپ، ئاندىن كېيىن مۇشەببە ۋە مۇشەببە مىنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقە مانا مۇشۇ دەيدىغان شۇ گەپ. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ۋەجھى شەبەنى شۇنداق جىق بۆلۈۋاتتۇق ئەنە. ھېلى خارىجىي بولىدۇ دەپ، ھەقىقەتنىڭكى نېمىسى چىقى دەپ، خارىجىي بولىدۇ دەپ. ھېلى ئۇ خارىجىي ئەمەس دەپ، خارىجىي بولسا، خارىجىي ئەمەس بولسا يۇقىرىقىدەك، مانا، ھەقىقەتتە خارىجىي ئەمەس دەپ، ھېلى خارىجىي دەپ، ئاندىن كېيىن خارىجىي بولغان چاغنىڭ ئۆزىدە سۈپەت بولىدۇ دەپ، ئۇ سۈپەت بولغىنى ھەقىقىي بولىدۇ دەپ، ھەقىقىي بولغىنى ھېسسىي بولىدۇ دەپ، ئۇنىڭدىكى ئەقلىي بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق تەقسىم قىلدۇق. ئۇنىڭدىكى ئاندىن كېيىن بۇ ۋەجھى شەبە بىر بولىدۇ، بىرنىڭ ئورنىدا بولىدۇ، ھەم ھېسسىي، ھەم ئەقلىي بولىدۇ دېدۇق. مۇشۇنداقچۇ دېدۇق. ھازىر ئەمدى يەنە مۇتەئەددى، يەنى مۇختەلىپ بولىدۇ دېدۇق. يەنى دېمەك، ۋەجھى شەبە مۇشۇنداقچۇ بولىدىكەن. بىر قانچە، بەش-ئالتە خىل بولىدىكەن. بۇنىچۇ ئۇقتۇق. خوش. ئەمدى خوش. ئەمدى ۋەجھى شەبەنىڭ ئۆزى ھېسسىي بولىدىكەن. بۇ ھېسسىي بولغىنى قانداق بولىدۇ دېسە، ئەقلىي بولغىنى قانداق بولىدۇ؟ ئەمدى چۈنكى ۋەجھى شەبەنى مۇشەببە، مۇشەببە بىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىن تارتىپ ئاپىرىپ يۇغىلاپ، ئىككىسى بىرىكتۈرگەن نەرسە ماۋۇ دەيدىغان گەپ. چۈنكى ئادى بار نەرسىمۇ، مانا ۋەجھى شەبە نېمىتى؟ مۇشەببە ۋە مۇشەببە بىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشتەرەك. نېمە؟ يەنى مۇشۇ ۋەجھى شەبە دېگەن گەپ ھەم مانىدىنمۇ بار، ھەم مانىدىن بار دېگەن گەپ. مانا مۇشتەرەك دېگەن شۇ. شۇنداقمۇ مۇشتەرەك شۇ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە دەيدۇ. بۇ يەردە ھەم ھېسسىيمۇ بولىدۇ، ما نەرسىنىڭ ئۆزى. ھەم ئەقلىيمۇ بولىدۇ، مۇتەئەددىتمۇ بولىدۇ، مۇختەلىپمۇ بولىدۇ، مۇرەككەپمۇ بولىدۇ، ۋاھىدمۇ بولىدۇ، ئەقلىيمۇ بولىدۇ، ھېسسىيمۇ بولىدۇ دېدۇق. دېگەندىكىن ئەمدى بۇ ۋەجھى شەبەنىڭ ئۆزى ھېسسىي بولغان ۋاقتىمىزدا بۇنىڭكى مۇشەببە، مۇشەببە بىسى قانداق بولىدۇ؟ ئەقلىي بولغان چاغدا ئۆزى بۇ ئىككىسى قانداق بولىدۇ؟ دېگەن ئۈستىگىچۇ كەلدۇق. دېسەك دەيدۇ ئەمدى. ۋەجھى شەبە ھېسسىي. ۋەجھى شەبە ھېسسىي. بۇنىڭكى ئىككى تەرىپى. ئىككى تەرەپ قاۋۇ؟ مۇشەببە ۋە مۇشەببەھۇن بىھى. ھەر ئىككىسى ھېسسىيدۇر. يەنى مۇشەببە، مۇشەببە بىھى ھەممىنى بەش سەزگۈ ئەزالار ئۇقۇلىدىغان نەرسە. ئۇقۇلىدىغان نەرسە بولغاندىكىن بۇنىڭ ئوتتۇرىغا چىققان، ئوتتۇرىغا چىقىدىغان، ھەر ئىككىسى تېپىلىدىغان نەرسىمۇ ھېسسىي بولۇشى كېرەك. لاغەير. بۇنىڭ باشقىچە بولمايدۇ. يەنى مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھى ھېسسىي بولىدىكەن، جەزمەن بۇنىڭكى ۋەجھى شەبەھى ھېسسىي نەرسە بولۇپ، كۆز بىلەن بەش سەزگۈ ئەزا قىلىپ بىلىدىغان نەرسە بولىدۇ. بۇنىڭ باشقىسى ھەرگىز بولمايدۇ. نېمىشقا؟ ئەقلىي بولسا بولمامدۇ، ئىككى نەرسە ئوتتۇرىسىدا تارتىپ چىققاندىن كېيىن دېسە، شۇ مۇمتەنى بولغانلىق جەھىتىدىن كېيىن تېپىلغاي ھېسسىي بىلەن ھېسسىينىڭكى غەيرىدىن بىر شەيئىنى تېپىش دېمەك مۇمتەنى. ئەمدى بىر نەرسە ھېسسىي باركەن، كۆزىمىز مۇنداق كۆرۈپ ياكى سىلاپ مۇنداق ئۇقۇپتۇق، ئاڭلاپ. بۇ نەرسىنىڭ ئۆزىنى، مانا، ھېسسىينىڭكى ھېسسىي بىلەن ھېسسىينىڭكى غەيرى بولغان ئەقلىدىن، مەسىلەن، ئەقلى، مانا، بىلگىلى بولمايدۇ. ئۇ نەرسىنى ئاپىرىپلا ھېسسىي نەرسە چىقارغىلى بولمايدۇ. بۇ نېمە؟ ھېچقانداق بۇ چىقمايدۇ. ئەمما ھېسسىيدىن بىر ئەقلىي نەرسە چىقىدۇ. چۈنكى ما جۈزئىي نەرسە بىز كۆزىمىز كۆرۈپ، قولىمىز ئاڭلاپ، بۇنى ئاندىن كېيىن ما مېڭىمىزنى قاچىلاپ، بۇنى ئاپىرىپ تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن بۇنى خۇلاسە چىقىرىپ، بۇ ئەقلىي بولىدۇ. ئەمما ما ئەقىلدىكى ئۇ نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى ئاپىرىپ ئانىڭدىن ھېسسىي توختىتىپ، ھېسسىيدىن ئانى، ھېسسىي دەپ، ئۇنداق ھېسسىيچۇ تۇغمايدۇ. ئۇنى قىلمايدۇ ئۇنىڭدىن. ئۇ ئەقلىي بولغان نەرسە ھېسسىينى تۇغمايدىغان گەپ. نېمە قىلمايدۇ؟ ھېسسىينىچۇ تۇغمايدىغان گەپ. بۇ پەيدا قىلمايدىغان گەپ دەيدۇ. بۇ مۇمتەنى. مۇمتەنى بولغاندىكىن، شۇڭا ھېسسىي بولغان ۋەجھى شەبەھنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى، مانا مۇشەببەھ، مۇشەببىھنىڭكى ھەر ئىككىلىسى ھېسسىي بولۇشى كېرەك. ئەمما بىرسى ھېسسىي، بىرسى ئەقلىي يا ئىككىلىسى ئەقلىي بولۇپ قالسا، بۇنىڭدىن ھېسسىي ۋەجھى شەبەھنىڭ چىقىشى مۇمتەنى. بۇچۇ بولمايدۇ شۇڭا. لاغاي دېيىشىمىز سەۋەبچۇ شۇ دەيدۇ. ئەمدى ئەقلىي. ۋەجھى شەبەھى ئەقلىي. شۇ ۋەجھى شەبەھ ئەقلىي. ئائەمدۇر. نېمىدىن؟ ۋەجھى شەبەھى ھېسسىيدىن ئام. بىز ۋەجھى شەبەھ ھېسسىينى پەقەت ئىككى تەرەپ ھېسسىي بولسا، ئاندىن كېيىن ھېسسىي ۋەجھى شەبەھ چىقىدۇ دېدۇق. ئۇنىڭ يەنە بىرسى ئۆتمەيدۇ دېدۇق. ئەمما ۋەجھى شەبەھ ئەقلىي بولۇپ قالسىچۇ؟ ئەقلىي بولۇپ قالسا، بۇ ھېسسىيدىن ئام بولۇپ، ئۇنىڭكى ئىككى تەرەپى ھېسسىي بولسىمۇ يەنە ئەقلىي چىقىدۇ. يا بىرسى ھېسسىي، بىرسى ئەقلىي بولۇپ قالسا، بۇنداق نېمە چىقىدۇ؟ ھېسسىي چىقىدۇ. ھەتتاكى ھەر ئىككىلىسى ئەقلىي بولۇپ قالسىمۇ، بۇ ئىككىسىنىڭ ئورتاق بولغان نەرسىگە، يەنى ۋەجھى شەبەھ بىر ئەقلىيچۇ بولۇپ، بۇ ئام بولدى، يەنى. مۇشۇنداق بولىدۇ. نېمىشقا؟ نېمىشقا بۇنداق بولىدۇ؟ شۇ دۇرۇس بولغانلىق جەھىتىدىكى مانا تېپىلىدۇ، ئەقىل بىلەن ھېسسىيدىن بىر شەينى تاپىمىز. مەسىلەن، ھېسسىيدىن كۆزىمىز كۆرگەن بىر نەرسە بىلەن ئۇنى شۇنداق قاراپلا بىر نەرسە ئۇقۇۋالىمىز ئويلاپلا. ھە، ما ئادەم مۇنداقكەن. ئادەم چىراغ شۇنداقلا قاراپلا، ئەمما ئاچچىقى كېپتۇ، خوشۇپتۇ، يا ئاياغ مېڭىپتۇ، مۇنداق قىپتۇ، كېسەلكەن، ئاكەن، ماكەن دەيمىز. بۇنى ئاندىن ھېسسىي بىلەن، ھېسسىينى ئاساس قىلىپ، ئۇنىڭدىن ئەقلىي بولغان بىر نەرسىنى نېمە قىلغىلى بولدى، يەنە تاپقىلىچۇ بولدى. بۇ نېمە؟ دۇرۇس. شۇ جەھەتتىن، قايسى جەھەتتىن؟ يەنى ئەقىل بىلەن، يەنى ھېسسىيدىن ئەقىل بىلەن بىر نەرسە چىقارغىلى بولىدۇ، ئۇققىلى بولىدۇ. چۈنكى بىزنىڭكى پۈتۈن ئەقلىي تەپەككۇر، ئەقلىي، مانا، مەلۇمات دېگەن گەپنىڭ ھەممىسى بىز نەدىن چىقىرىمىز؟ ھېسسىدىن چىقىرىمىز. ماددىدىن چىقىرىمىز. كۆزىمىز كۆرگەن، قۇلىقىمىز ئاڭلىغان، قولىمىز تۇتقان، پۇرىغان، تېتىغان نەرسىنىڭ ئۆزىدىن، ھە، بۇنى سېلىشتۇرۇپ، ھەر خىل نەرسە قىلىشقا ئارقىلىق قۇلىقىمىز ئاڭلىغان، ھە، ئاڭلاپ ئاندىن كېيىن، ھە، مۇنداق بوپتۇ، ئانداق بوپتۇ دەيمىز. كۆزىمىز كۆرۈپ ئانداق دەيمىز. بۇ نېمىدىن چىقىدۇ؟ مانا مۇشۇ ھېسسىدىن چىقىدىغان گەپ. ھېسسىدىن ئاندىن كېيىن ئەقلىي نەرسە بۇ يەردىن چىقىدىغان گەپ. مۇشۇ تەجرىبە دەيمىز، ئىلىم دەيمىز. مۇشۇ ئىلىم دېگەن نېمە؟ ئىلىم نېمە؟ خەت. شۇنداقمۇ ئەمدى؟ خەت. خەت مۇنداق كۆرۈپ بولمىسا، قاپقارا سېسىق بۇ. ئۇنىڭدىن كېيىن كۆزىمىزنى كۆرىمىز، ئاندىن كېيىن بۇنى ئۇستازدىن يا باشقا يەردىن قۇلىقىمىزدىن نېمە قىلىمىز؟ ئاڭلايمىز. ئاڭلىغاندىن كېيىن، ھە، مۇنداقكەن دەپ، ئەنە مۇشۇ ھېسسىي نەرسە، ئەقلىي نەرسە چىقتى ئەنە. بۇنداقچۇ بولدى دەيدۇ. شۇڭا ئام دەيمىز دەيدۇ. شۇ جەھەتتىن، يەنى ھېسسىيدىن ئەقلىينى ئىشلىتىش بىلەن بىر نەرسە چىقارغىلى بولىدۇ دېگەنلىكچە دېيىلىدۇ. تەشبىھ ۋەجھى ئەقلىي بىلەن بولغان تەشبىھ ئەئەمدۇر نېمىدىن؟ ۋەجھى شەبەھ، ۋەجھى شەبەھ بولغان ھېسسىيدىن نېمە؟ ئام دەپ دېيىلىدۇ. كىمنىڭ قېشىدا؟ بۇلغا ئىلىم بايان ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا. ئۆلىمالار نېمە دەيدۇ؟ ۋە ۋەجھى شەبەھ دېگەن ئام، ئام، ئام دەپ قويىدۇ. دېيىش نېمىشقا؟ چۈنكى ھېسسىنى، مانا ھېسسىدىن ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداق بىر نەرسە چىقارغىلى دېگەن قانۇننىڭ سەۋەبىدىن دەيدۇ. ئەمدى پەئىن قىيلە. ئەمدى بۇ يەردە ما گەپنىڭ ئۆزىگە بىر سوئال كېلىدۇ. ئۇ سوئال قاۋۇ؟ بۇ يەردە ھېسسىي، ئەقلىي دېدۇق يا. ئۇنداق بولغاندىن كېيىن مۇنداق بىر سوئال كېلىدۇ. پەس ئەگەر دېيىلىپ قالسا، يۇقىرىقى بىز دېگەن قانۇنغا ئاساسەن، بىر ئادەم ئېتىراز بىلدۈرۈپ دەپتىكى، ھوي، ھېسسىي، نېمە، ۋەجھى شەبە دېگەن مۇشتەرەكتۇر، نېمىدە؟ مۇشتەرەكتۇر تەشبىھدا. سىز نېمە دېدىڭىز ئەنە؟ ۋەجھى شەبە دېگەن تەشبىھدا، يەنى مۇشەببە، مۇشەببەھۇن بىھدا ئىككىلا تەرەپتە ئورتاق مانىدىن تېپىلىدۇ، ئانىدىن تېپىلىدۇ دېگەن گەپ. شۇنداق دېدىڭىز. ئانداق بولغاندىكىن بۇ ۋەجھى شەبە كۇللىي دېگەن گەپ بولىدۇ. نېمە ئۇ؟ كۇللىي دېگەن گەپ بولىدۇ. يەنى كۇللىي دېگەن ئام دېگەن گەپ، مانىدىن بار، ئانىدىن دېگەن گەپ بولىدۇ. ئام دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئەمدى ۋەجھى شەبەنىڭ ئۆزى ھېسسىي دەپ، ئۇ چاغدا مۇپرەت دېدىڭىز. ئۇنداق بولغاندا ھېسسىي ئەمەس، كۇللىي ئەمەس، تەقسىر. مانا نېمە ئەمەس ئۇ؟ مانا مەنتىق ئىلمىگە ئاساسەن بۇ ھېسسىي نەرسىنىڭ ئۆزى كۇللىي دېمەيدۇ ھېچقانداق. مەسىلەن، زەيدۇن ئاخۇن، ئۆمەر ئاخۇن، كىتاب، قەلەم دەپ ھەر بىرسى ئايرىم دېسە، ئۇ چاغدا بار قەلەم دېگىنىمىز ئامۇ شۇ، ھەممە شۇ دېگەنلىك ئەمەس، يەنى. پەقەت مۇشۇ. بىز ئەمدى زەيد يولۇچىغا ئوخشاش دېگەندە بۇ ھېسسىي دەۋەتسەن، ئانىڭ نېمىسىنى كۆردۇق. كۆرگەندىكى بۇنىڭ ئېتىبارى بىلەن بۇ ھېسسىي دېدۇق. بۇ ھېسسىي دېگەن گەپنىڭ ئۆزى ئەقلىي ئەمەس دېدىڭىز، ئەقلىي ھېسسىي ئەمەس دېدىڭىز. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى سىزدىكى، ئايەردىكى ھېسسىي دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئاي شۇ دېگەن گەپ بىلەن بولغان بىلەن، ئەمما بۇ كۇللىي دېگەن گەپ بولىدۇ. چۈنكى مۇشەببە، مۇشەببەنىڭ ئىككىسى تېپىلغان گەپ كۇللىي دېگەن گەپ ھەم ئام دېگەن گەپ شۇ. كۇللىي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق گەپ بۇ؟ بۇ يەردە بىردەم ھېسسىي دەيسىز، بىردەم ئەقلىي دەيسىز، بۇ كىم زىت كېلىپ قالدىغۇ بۇ؟ دېسە، بىز ئۇنىڭغا جاۋاب بېرىپ دەيمىزكى، مەقسىتىمىز، بۇ يەردە بىز ھېسسىي بولىدۇ، ۋەجھى شەبە دېگەن بۇلغا ئۆلىمالىرىمىزدىكى ئىستىلاھتىكى ئادىتىمىز شۇكى، جەزمەن ۋە بۇ يەردە ھېسسىي دېگىنىمىز شۇ ۋەجھى شەبە ھېسسىينىڭكى پەردلىرى. نېمىدۇر ئۇ؟ ھېس بىلەن ئۇقۇلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ھېس بىلەن ئۇقۇلىدۇ دېگەن گەپنى شۇ ھېسسىي دېدۇق، بۇنى ھېسسىيغا مەنسۇپ دېدۇق، بۇ يەردە كۇللىي دېگەن گەپ بۇ يەردە چىقمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە بېرىمىز، ئۇنىڭغا جاۋابچۇ بېرىمىز. ئەمما مەنتىق ئۆلىمانىڭ نەزىرىدە بۇ نېمە؟ ئۇ نېمە؟ كۇللىيتى. ئەمما بىز ئۆلىمانىڭ نەزىرىدە ئۇنىڭ نەزىرى كۇللىي بولسۇن، بىز ئا نەرسىنىڭ ئۆزى ھېسسىي دېگىنىمىز ھېس بىلەن ئۇقۇلىدىغان نەرسە، يەنى بەش سەزگۈ ئەزانى بىلىدىغان نەرسە دېگەندىكىن، بىز شۇ ئېتىباردا بۇنى ھېسسىي دېدۇق. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ئىچىگە چوق كۇللىي دېگەن گەپ، كۇللىي بولسىمۇ بىز ئانىڭ قائىدىگە چۈشمەيدۇ بۇ. بىزنىڭ دېگىنىمىز ما تەرەپكە قاراۋاتقان گەپ. ئىككى تەرەپنىڭ نېمىسىدە يوق، زىتلىقچۇ يوق دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەنىڭكى ئۆزى ھېسسىي بولىدۇ دېدى. ۋاھىد بولىدۇ دېدى. ۋاھىدنىڭ ئورنىدا بولىدۇ دېدى. ئاندىن كېيىن مۇتەئەددىد بولىدۇ، ئەقلىي بولىدۇ دېدى. ئاندىن بۇنىڭ مىسالىنى دېۋاتىدۇ ئەمدى. ئەمدى فەل ۋاھىدىل ھېسسىيۇ. مانا ۋەجھى شەبەكى ۋاھىد ھېسسىي. ھەم بىر، ھەم ھېسسىي بولغان مىسالى قاۋۇ ۋەجھى شەبەنىڭ دېسە، قىزىللىققا ئوخشايدۇ. مەسىلەن، نېمە دەپتۇ؟ ۋاي، ما، ما، ما كىيىمگە ئوخشايدىكەن دېگەن نېمە دېگەن گەپ؟ قىزىللىقتا دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى يەنە؟ ۋەجھى شەبە مۇپرەت ھېسسىي بولدى. شۇنداقمۇ ھېسسىي بولدى؟ مەسىلەن، مەخپىيلىكتە بىر نەرسىنى بىر نەرسىگە ئوخشىتىپتۇق. بۇ نېمىدە؟ مەخپىي بولۇشتا. مەخپىي بولۇشتا مانا مانا ئوخشايدىكەن دەيمىز. دېگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەخپىينىڭكى ئۆزى نېمە بولدى يەنە؟ كۆز بىلەن كۆرمىگەندىكىن بۇ بىر بولدى يەنە خەپا دەپ ۋاھىدچۇ بولدى. ۋە پۇراقنىڭكى گۈزەللىكىدە، پۇراقنىڭكى ياخشىلىقىدا، يەنى ما مانىغا ئوخشايدىكەن دېسەك، گۈزەللىك نېمىگە، ئەتىرگە ئوخشايدىكەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەتىرنىڭكى پۇرىقى ياخشى ئىدى، بۇ ئۇنىڭ ياخشىلىقىدا دېدۇق. ئانداق بولغاندىكىن تىبۇر رائىھە دېگەن مۇپرەت بولدى يەنى. ھەم ھېسسىيچۇ بولدى. شۇنداقمۇ ھېسسىي بولدى بۇ. ئەمدى تەمىنىڭكى تاتلىقىدا. تەمىنىڭ تاتلىقى بۇ ۋەجھى شەبە بوپتۇ. مەسىلەن، ما يېمەك، ما پولو ئانىغا ئوخشايدىكەن. ئا پولوغا ئوخشايدىكەن دېگەن نېمىدە؟ تەمىدە دېدۇق. تەمىدە ئوخشايدىكەن دېسەك، مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى ھەممىسى، چۈنكى تەم دېگەن تىلدا ئۇقۇلۇۋالىدۇ. شۇنداقمۇ ھەم بۇ يەردە نېمە دېدى ئەمدى؟ لەززەت تەم دېگەن مۇپرەت بولدى بۇ دەيدۇ. ۋە لىنىل مەلمەسى. ۋە يۇمشاق نەرسە سىلانغانغا ئوخشاش. ۋە يۇمشاق نەرسىنىڭكى، مەن سىلانغان، سىللىق نەرسىنىڭكى يۇمشاقلىققا ئوخشاش. مەلمەس دېگەن نېمە؟ سىللىق. لىن دېگەن نېمە؟ يۇمشاق. ئۇنداق بولغاندىكىن سىللىق نەرسە، بىر نەرسە مۇشۇنداق سىللىق بولغاندىكىن شۇنىڭغا قاراپ ھەممە يۇمشاقكەن دېدۇق. مەسىلەن، ماراق ئاراققا ئوخشايدىكەن دېدۇق. نېمىلىكتە؟ يۇمشاقلىقتا. ئەمدى يۇمشاقلىقتا دېگەندىكىن، لىن دېگەندىكىن بۇ ھەم ھېسسىي، ھەم مۇپرەتچۇ بولدى دەيدۇ. مانا ئانداق بىر يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى؟ بۇ ئۆتۈپ كەتتى يۇقىرىقى مىساللاردا. ئەقلىيچۇ؟ مانا ۋەجھى شەبە ئەقلىي مۇپرەت بولغان مىسال نېمە دېسە، مەسىلەن، كەل ئەرا ئەنىل پائىدەتى. پايدىدىن خالىي بولغان نەرسە ئوخشاش. مەسىلەن، ما نەرسە، ما نەرسە ئوخشاشتۇر دەپتۇ. نېمە دېگەن گەپ؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبە. مانىدا، يەنى نېمە دېگەن گەپ؟ ما نەرسىنىڭمۇ پايدىسى يوقتى، ما نەرسىنىڭ پايدىسى يوق دېگەن گەپ بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئەل ئەرا ئەنىل پائىدەتى دېگەنمەن، ۋەجھى شەبە ئەقلىي ۋاھىدچۇ بولدى دەيدۇ. مەسىلەن، جۈرئەتكە ئوخشاش. مەسىلەن، جۈرئەت باتۇرلۇققا ئوخشاش. مەسىلەن، يولۋاس زەتكە ئوخشاشتۇر دېسەك، مانا ئىككىسىنىڭ ئوتتۇرا ۋەجھى شەبە نېمە چىقتى ئەنە؟ جۈرئەت چىقتى، بۇ ئەقلىي. شۇنداقمۇ ئەمدى ئەقلىي بولدى. بۇ ئەقلىي بولدى ھەم ۋاھىد بولدى. ۋە ھىدايەتكە ئوخشاش. مەسىلەن، ئىلىم نۇرغا ئوخشاشتۇر، قۇياشتۇر دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىلىم قانداقكىن، مانا بۇ ئادەم توغرا يولغا باشلىغاندەك، قۇياشما توغرا يولغا باشلىغاندەك نۇرى، ما ئىلىمنى شۇنداق نېمە قىلىپ باشلايدۇ، نېمىدە؟ ھىدايەتتە. مانا ھىدايەتكە مۇپرەت ئەقلىي بولدى. ئىستىتابەتى نەپسى. نەپسىنىڭكى پاك بولۇشتا. يەنى نەپسى نېمە ئىكەن؟ بۇ ئادەمنىڭ پاكىز ئادەم ئىكەن. دېگەنلىكتە، مانا نېمە قىپتۇق ئۇنى دېگەنگە ئوخشىغان بۇ ئەقلىي بولدى. نېمىدە؟ مەسىلەن، پايدىڭ بولماسلىقىدا، مانا ئوخشىتىپتىمىز ئاشۇنىڭدا. نېمىدە دېسە، مانا بىر شەيئىنىڭكى ۋۇجۇد بار ئىكەنلىكىنى ئوخشىتىشتىكىن، بار بىر شەيئىنى ئوخشىتىشتىكىن پايدىسى يوق. بىر شەيئىنى نېمە قىپتۇق؟ ئوخشىتىپتىمىز. شۇ نەرسىنىڭ بولماسلىققا. شۇ نەرسىنىڭ نېمىسىگە؟ بولماسلىققا. يەنى بىر نەرسە يوق، بىر نەرسە ئوخشىتىپتۇق. يوق ما نەرسە دەپ. يوق نەرسە دېگەن گەپ، مۇشەببە يوق بوپتۇ، يوق نەرسە بوپتۇ. ئۇنداق بۇ يەردە پايدىسى يوق دېگەن گەپ بولىدۇ ئەمدى. پايدىسى يوق دېگەن گەپ. ئەمدى رەجۇل شىجا بىل ئەسەد. مانا باتۇر كىشىنى يولۋاسقا ئوخشاتقان ئوخشاش، بۇ جۈرئەت ئوخشىدى. مانا ھىدايەت دېگەن ئىلىم، نۇرغا ئوخشىتىپتۇق. بۇ ھىدايەت ئوخشىدى. ئەتىر دېگەن، مانا ئېسىل ئەخلاققا ئوخشايدۇ. ما ئادەم ئەتىرگە ئوخشاش دەپتۇر، يەنى نېمە دېگەن گەپ؟ بۇ ئېسىل ئەخلاق بىلەن مانا نېمە قىلغان ئەتىرنى ئېسىل ئەخلاققا ئوخشاش. ئەتىرنىڭ ئۆزى ئېسىل ئەخلاققا ئوخشاش. يەنى قانداقكى ئەتىرنىڭكى ئۆزى چىرايلىق ئادەمگە شۇنداق ياققاندەك، ما ئېسىل ئادەمنىڭكى ئۆزىمۇ ئادەمگە ياقىدۇ. بۇنى نېمە دەپتۇ ئۇنىڭدا؟ نەپسىنىڭكى ئارام، يەنى ياخشى بولۇشتا. ئادەم كۆڭلىمۇ ئادەم كەلسىمۇ ياخشى مۇنداق تۇرغۇسى كېلىدۇ، ئەخلاقى ياخشى بولسا. ما ئەتىردىچۇ، پۇرىغان يەرنىڭ ئۆزىمۇ شۇنچە مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ۋەل مۇرەككەبۇل ھىسسىيۇ. ئەمدى ۋەجھى شەبەھىكى مۇرەككەپ ئىدى، ھىسسىي ئىدى. ئەمدى يۇقىرىدا مۇپرەت، ھىسسىي، ئەقلىي تۈگىدى. مازا مانىدا ئەمدى ۋەجھى شەبەھىكى مۇرەككەپ. يەنى بىردىن يۇقىرى بىر قانچە نەرسە بولىدۇكى، ئۇ نېمە ئۇ؟ كۆز بىلەن ئۇقۇلغۇلىدىغان، يەنى بەش سەزگۈ ئەزالار ئۇقۇلغان نەرسە. بۇنىڭكى ئومۇمىي مەجمۇسى ئاندىن كېيىن ۋەجھى شەبەھ چىقىدۇ دەيدۇ. بۇ ئانداق بىر نەرسە ئىدىكى، بۇنىڭكى ئىككى تەرىپى مۇپرەت. ۋەجھى شەبەھ نېمە؟ مۇشەببەھ، مۇشەببەھ بىھى ھەر ئىككىلىسى نېمە؟ مۇپرەت. مانا مۇشۇنىڭدىكى مىسال نېمە ئوخشاش؟ ئۇنىڭ سۆزى دېدى. ئۇنىڭكى شائىرنىڭ سۆزىدە نېمە دەپتۇ شائىر؟ ۋەقەد لاھە فىسسۇبھى سۇرەييا كەمە تەرا، كەئۇنقۇدىن مۇلاھىيەتىن ھىنە نەۋۋەرا دېگەن بىر شېئىرنى دەپتۇ. نېمە دەپتۇ بۇ؟ جەزمەن ئاشكارا بولدى ئەتىگەندە ئۆرۈك ئاي. چولپان يۇلدۇز دەيمىز، يەنى چولپان يۇلدۇز. مانا ئەتىگەن تەرەپتە چولپان يۇلدۇز، يەنى ئۆرۈك ئاي دېگەن دەپ ئاتايمىزغۇ. شۇ يۇلدۇزنىڭ ئۆزى ئەتىگەندە ئاشكارا بولدى، يەنى. تاڭ ئېتىپ، تاڭ ئاتاي دېگەننىڭ ئالدىدا مۇنداق شەرق تەرەپتە ئۈزۈم سېپىگە ئوخشاش بىر قانچە يۇلدۇز مۇنداق نېمە قىلىدۇ؟ يەنى ئاشتاق بىر نەرسە چىقىدۇ، يۇلدۇز. مانا بۇ ئەتىگەن تەرەپتە مانا ئۆرۈك ئاي دېگەن يۇلدۇزنىڭ ئۆزى ئاشكارا بولدى، قانداقكى كۆرىسەن. سەن كۆرگەندە ئاشتاق ئاشكارا بولدى. بۇ نېمە ئوخشايدۇ دەيدۇ مانا شائىر، يامان بۇ ئەرەبنىڭ شائىرى. بۇ يۇلدۇزنىڭ ئاشتاق ئاشكارا بولۇشى بىر ئۈزۈمنىڭكى سېپىگە ئوخشاش. ئۇنقۇد دېگەن ئۈزۈمنىڭ سېپى بولىدۇ، تالقالىق ئۈزۈمنىڭ. ئۈزۈمنىڭ سېپىگە ئوخشاشتۇركى، ئۇ نېمە ئىدى؟ مۇلاھى ئىدى. مۇلاھى دېگەن، ھېلىقى ساي ئۈزۈم دەيمىز بىزنىڭ كۇچا تەرەپتە. مۇنداق ئۇزۇنچاق ئۈزۈم نېمە دەيمىز ئۇنى؟ ساي ئۈزۈم دەيمىز. مۇلاھىيەت دېگەن سەل ئۇزۇنغا ئۈزۈم، دۇمبىلاق ئەمەس. يەنى ساي ئۈزۈمنىڭكى ساپىغا نېمە قىلىدۇ؟ ھېلىقى ئەتىگەن تەرەپتە چىققان ھېلىقى چولپان، ئۆرۈك ئاي يۇلتۇزچۇ مۇشۇنداق ئاشكارا بولىدۇ. دەيدۇ، ئۇ بىر زاماندىكى نېمە قىلدى؟ ئۇ يورۇدى. مانا ئاشۇ ئۆرۈك ئاي يورۇغان ۋاقىت ئۆزىدە گويا يىراقتا مۇنداق قارىساق، گويا ئاشۇ نېمىگە ئوخشايدۇ؟ ئاشۇ ھېلىقى، ئاشۇ چىققان، ئاشۇ ئۆرۈك ئاينىڭ ئۆزى قولىمىزدىكى ساي ئۈزۈمنىڭ سېپىغا ئوخشايدۇ. بۇمۇ يورۇش كېرەك، ئەمما بۇ نېمە؟ ساپ. يورۇمىسا بولمايدۇ. يورۇغان ئاشۇ نەرسە شۇنداق كونۇم خىيال قىلساق، ئايەت چىققان يۇلتۇزنى ئاشۇ قىلساق، شەكىللەنسە بىر-بىرسى ئوخشاپ قالىدۇ. دەيدۇ. ئوخشاپ قېلىش نېمە؟ بۇنىڭدا مۇشەببە بولغان ئۆرۈك ئاي، سۈرەييا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بۇ مۇپرەت. شۇنىڭدەك ئۈزۈمنىڭكى سېپى دېگەنمۇ ھەم ئىككىلىسى نېمە؟ ئۇمۇ مۇپرەت. ئەمما ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چىققان ۋەجھى شەبە نېمە ئۇ؟ مۇرەككەپ. بۇ نېمە ئۇ؟ مۇرەككەپى ھېسسىي. چۈنكى ھېسسىي بولغان بۇنىڭ ئىچىدە چىققان نەرسە ھېسسىي بولىدۇ زادى. شۇ يەردە بىر خىل سۈرەت بار. ھە، مۇنداق ئۆرۈك ئاينى مۇنداق سېلىشتۇرساق، قولىمىزدىكى پارقىراپ تۇرغان ساي ئۈزۈم مۇنداق قىلساق، ھە، ئىككىسىنىڭ نېمىسى مۇنداق شەكىل جەھەتتە، ئەنە سەل نېمىراق. مۇشۇنداق بىر ھەيئەت بار، شەكىل بار. بۇنىڭ كۆز ئالدىمىزغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنىڭدا ئوخشاپ قالىدۇ بىر-بىرسىگە دېگەن گەپ. يەنى، مانا تەقارۇن سۇۋەر دېگىنى، مانا ئىككى تەرىپى مۇپرەت بولدى، ماشانىڭ سۆزىگە ئوخشاش. نېمىدە ۋەجھى شەبە دېسە، مىن دېگەن ۋەجھى شەبە شۇ. ئاق سۈرەتلەرنىڭكى بىر-بىرسىگە يېقىن بولۇشىدىن. تاقارۇن دېگەن نېمە؟ يېقىن بولۇشى. مانا، ئاما ئاق، ما ساي ئۈزۈمنىڭ سېپى نېمە؟ ئاق. بۇنىڭ يېقىن بولدى، يەنى بىر-بىرسىگە مۇنداق يېقىن بولدىكى. ئۇ نېمە ئىدى؟ مانا، دۇمبۇلاق ئىدى. ئاما دۇمبۇلاق، ماما سەل دۇمبۇلاق. يەنى تۈپتۈز بولمىسىمۇ، سەل يانتۇ بولسۇن، دۇمبۇلاق ئىدى. مىقدارلىرى نېمە؟ كىچىك. قانداقكى، مانا ئۈزۈمنىڭكى سېپى، ئۇنىڭكى مىقدارى سەل ئۆلچەم كىچىك بولغاندەك، ئۆرۈك ئاينىڭكى نېمىسىما بىر قانچە يۇلتۇز، ئۇششاق يۇلتۇز تەركىب تاپقاندىن كېيىن بۇ مىقدار نېمە؟ كىچىك. نېمىدە؟ نېمىدە كىچىك دېسە، كۆرۈنۈشتە. مەرئا. مەرئا كۆرىدىغان جايىم، كۆرۈش، مەسدەر مىمى. كۆرۈنۈشتە قانداقكى ماۋۇ، نېمە، ساپ ئۈزۈمنىڭكى سېپىنىڭ ئۆزى ئاشۇنداق دۇمبۇلاق پارقىراپ تۇرغان بىر قانچە پارچىنىڭ ئۆزى ئاشۇنداق ئاشكارا بولغاندەك، ئاۋۇ ئۆرۈك ئاينىڭكى ئۆزىمۇ مانا ئاشۇ نېمە بولىدۇ؟ ئاشۇ بىر قانچە ئايدا تەركىب تاپقاندىن كېيىن بۇ مۇشۇنىڭغا مۇشۇ سۈرەت پىلەس كېرەكنى ئوخشايدۇ. نېمە بولىدۇ؟ ئوخشايدۇ. مانا بۇ ئوخشىشى بىر كەيپىيات بىنانىڭكى مەخسۇس. ئۇنىڭكى مانىدا مۇشەببەھتىما، ئۆرۈك ئايدىما، ئاشۇنداق مەخسۇس بىر خىل ھالەت بار. ماۋۇ ئۈزۈمدىكى ساپىغا بولغان، ساي ئۈزۈمدىكى نېمىسىدىن بۇنىڭدا بىر نېمە بار؟ بىر خىل شەكىل ھالەت باركەن، مەخسۇس مىقدار. مەخسۇس مىقدار قاۋۇ چوڭمۇ ئەمەس، كىچىكمۇ ئەمەس. مانا بۇ، مانا مۇشۇنى تەركىب تاپقان بىر ھەيئەت بار، بۇنىڭ ھاسىل بولغان بىر شەكىل بار. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ۋەجھى شەبە ھېسسىي دەيمىز. ھەر ئىككىلىسى مۇپرەت بولدى. مۇشەببە، مۇشەببە بولدى. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئەرەبنىڭكى شائىرى بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە بار. ئاشۇنداق ئەدەبىياتچىلىرىمىز بار. ئەمما بۇنى بىز ئوقۇپ ئانداق قىلمىغاندىن كېيىن مانا بەك يامان ئەمدى. بىر ئادەم شائىرنىڭكى ئاشۇ نەزىرىگە چۈشۈپ، ئەگەر دىققىتى قوزغاپ قالسا، داڭلىۋاتايسا بولدى. بۇ ئادەمنىڭ ئالدىغا ئۆتىدىغان ئادەم يوق دېگەن ھالەتكە كېلىۋاتىدۇ. داڭلاپ قالسا. لېكىن ئۇ نەرسە ھاقارەتكە كەمسىتەي دەيدىغان بولسا، ئادەم ھەيران قېلىپ قالىدۇ. يەر بىلەن يەكسان قىلىپ، يوقلۇق قىلىدىغان مۇنداق ماھارەت، ئاجايىپ بالاغەت يېتىپ كەتكەن خەق. ۋە فىما تەرەپاھۇ مۇرەككەبانى. يەنە مۇرەككەبى ھېسسىي، ۋەجھى شەبە، ئەمما ۋەجھى شەبە مۇرەككەپ، ئەمما ھېسسىي. ئانداق بىر تەشبىھدىكى بۇ تەشبىھنىڭ ئىككى تەرىپى. ۋەجھى شەبە، نېمە؟ مۇشەببە، مۇشەببە بىھى. ھەر ئىككىسى مۇرەككەپ. مانىدا ھەر ئىككىسى مۇپرەت، يەنى تۈگىدى. ھازىر ئەمدى مۇشەببە، مۇشەببە بىھى، ھەر ئىككىسى مۇرەككەپ بولىدۇ. مۇرەككەپ بولغاندىكىن بۇنىڭ ئوتتۇرىدىن چىقىدىغان خۇلاسە، يەنى نەرسىنىڭ ئۆزى مۇرەككەپ ھېسسىي بولىدۇ. بۇنىڭ مىسالى قانداقكى باش شائىرنىڭ سۆزىگە ئوخشاش. گوياكى توپىنىڭكى چاڭ-توزان. مۇسار دېگەن سارە يەسىرۇ قوزغالدى دېگەن گەپ، چېچىلدى دېگەن گەپ، نەققى دېگەن گەپ. توپىنىڭ ئۈستىدىن مۇنداق چىققان، نېمىنىڭ ئۆزىنى، توپىنىڭ ئۆزىنى نەققى دەيدۇ. مۇنداق كۆتۈرۈلۈپ چىققان. يەنى دەيدۇ بۇ ئادەم، گوياكى كۆتۈرۈلۈپ چىققان. بىز ماڭغان ۋاقىتتا ئۇرۇشتا دەيدۇ. ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ماڭغان ۋاقتىمىزدا بىزنىڭكى بېشىمىزغا كۆتۈرۈپ چىققان چاڭ-توزان بىزنىڭكى بېشىمىزنىڭ ئۈستىدىكى. بىزنىڭ بېشىمىزنىڭ ئۈستىدىكى چاڭ-توزان دەيدۇ ئەمدى. يەردىن كۆرۈلۈپ چىققان چاڭ توزان گويا ۋە بىزنىڭكى قىلىچىمىزنىڭكى ئۈستىدىكى. بىزنىڭ ھەم بېشىمىزدا، ھەم باش بىر، قىلىچ ئىككى، مۇرەككەپ بولدى، يەنى مۇشەببە. بۇنىڭكى ئۈستىمىزدىكى چاڭ توزان، بۇ ئۈچ بولدى، يەنى. چاڭ توزان نېمە ئوخشايدۇ دېسە، لەيلۇن تەھاۋا كەۋاكىبۇھۇ دەپتۇ. مۇشۇ ھالەت بىر كېچىگە ئوخشاشتۇركى، چۈشتى بۇ كېچىنىڭكى نېمىلىرى، يۇلتۇزلىرى. قاپقاراڭغۇ كېچىدە، قاپقاراڭغۇ كېچىدە قانداقكى يۇلتۇز شۇنداق چۈشكەندەك، مانا ئۇرۇش مەيدانىدىكى ئاش چاڭ توزاننىڭ شۇنداق جىقلىقىدا قاپقارا كېچىدەك بولۇپ، بىزنىڭ قولىمىزدىكى ئاق قىلىچنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ۋال-ۋۇل، ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلىدۇ. بۇ نېمە ئوخشايدۇ؟ قاپقاراڭغۇ كېچىدىكى يۇلتۇزدىكى، قاپقاراڭغۇ كېچىدە يۇلتۇز ئېقىپ، مۇشۇنداق چۈشكەندەك، بىزنىڭ قولىمىزدىكى چاڭ توزاننىڭ جىقلىقىدا كېچىدەك بولۇپ كەتتى دەيدۇ. بۇ مۇبالىغە. ئەسلىدە بۇ چاڭ توزاننىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى، نېمە بۇ يەردە؟ بۇ يەردە چاڭ توزاننىڭ ئۆزىنى، ھېلىقى قىلىچنىڭكى ئۆزىنى. بۇ يەردە كېچە ئوخشاش چۈشۈۋاتقان كېچىدى. توغرا ئەمدى مۇشەببە، مۇشەببە. ئاۋۇ مۇشەببە بولدى. مانا بىزنىڭكى نېمىمىز بۇ مۇشەببە. بۇنى ئاۋۇ يۇلتۇزى ئېقىۋاتقان كېچىدىكى كېچە ئوخشاتتى. ئوخشاتقاندىن كېيىن ما چاڭ توزان كېچىدەك شۇنداق جىق بولۇپ كەتتى دېگەن گەپ. بۇ يەردە نېمىشقا، نېمە جىق بولىدۇ؟ چۈنكى ئۇرۇش بەك قىزىپ كەتكەن دېگەن گەپ. ھەممىسى ئاتتا، ھەممىسى پىيادە مېڭىپ، جار-جۇر، ۋار-ۋۇرقان، چاڭ توزان كۆتۈرۈلۈپ، بۇ يەردىكى ھاۋانىڭ ئۆزى گويا كېچىگە ئوخشاش قاپقاراڭغۇ بولۇپ، بۇنىڭكى ئىچىدىكى قىلىچنىڭ جاراڭ-جۇرۇڭ، ۋاراڭ-ۋۇرۇڭ بىرسى ئۇرۇشۇپ، بىزنى ئۆلتۈرۈپ، ئاش قىلىچ نەيزىنىڭ ئۆزى تېگىپ ئوت چىقىپ قالغىنى گويا كېچىدىكى يۇلتۇزنىڭ شۇنداق چۈشۈپلا مۇشۇنداق قالغانغا ئوخشايدۇ، دېدى. بۇ ئىككىلىسى نېمە؟ مۇرەككەپ. مۇشەببەھ مۇرەككەپ. بىرسى نېمە دېدى؟ چاڭ توزان دېدى، باش دېدى، قىلىچ دېدى. ئۇنىڭدىن كېيىن كېچە دېمىدى. كېچە دېدىكى، ئۇنىڭدىكى كەۋاكىب دېدى. يەنى نېمە؟ كېچە ۋە ئېقىۋاتقان يۇلتۇز دېگەندىكى بۇ مۇرەككەپ بولدى. مۇشەببەھ بىھى. ئاندىن كېيىن بۇنىڭكى ئوتتۇرىسىغا چىققان ۋەجھى شەبەھمۇ يەنە نېمە بولىدۇ؟ مۇرەككەپ بولىدۇ. بۇ قاۋۇسى مىنەل ھەيئەت، مۇرەككەپ. مانا ۋەجھى شەبەھ شۇ. بىر ھەيئەتنىڭكى ھاسىل بولغۇچى ئۇ. مانا يورۇپ تۇرغان، ئۇزۇن بولغان، مىقدارى مۇناسىپ بولغان جىسىمنىڭكى چۈشىدىن. ھاۋا دېگەن نېمە قىلسۇن؟ چۈشىدىنكى، مانا بىر تەرەپتە ئىدى. قاراڭغۇ نەرسىنىڭكى ئەتراپىدا نېمە؟ چېچىلىپ تۇرغان. مۇتەپەررىق. ئاش ئەسكەرلەرنىڭكى ئۇنىڭ، بۇنىڭ قولىنىڭ ئۆزىدە ئاشۇ ھەر خىل قىلىچلار بار. ۋاڭ-ۋۇڭ بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئوت چېقىشىپ تۇرىدۇ. چېقىشىپ تۇرغان ئاشۇ يەردىكى ھالەتنىڭ ئۆزى، ئاسماندىكى بىر مۇنچە يۇلتۇزنىڭ ئىچىدە ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلغاندەك چۈشۈپ، ئاشۇنداق ئېتىلىپ قالغاندەك، مانا ما يۇلتۇزنىڭ ئۆزى ئاشۇ ئوخشايدۇ. بۇ ئىككىسى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ، ھەر ئىككىسى مۇشتەرەك بولدى، يەنى بۇ تېپىلدى، بۇ شەكىل. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھېسسىي مۇرەككەپ. ئىككىلا تەرەپ مانا مۇرەككەپ بولغاندىن كېيىن چىققان نېمە؟ ۋەجھى شەبەھ ھېسسىي مۇرەككەپ دەيمىز، دەيدۇ. وفيما طرفاه مختلفان كما مر في تشبيه الشقيق. ۋە ۋەجھى شەبەھى مۇرەككەپ ئانداق بىر تەشبىھدىكى تەشبىھنىڭ ئىككى تەرىپى، مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھى نېمىدۇر؟ ئۇ مۇختەلىپتۇر. بىرسى مۇشەببەھ ھېسسىي، مۇشەببەھۇن بىھى نېمە؟ ئەقلىي. ياكى مۇشەببەھ ئەقلىي ياكى مۇشەببەھ ھېسسىي. ھېسسىي بولىدۇ. قانداقكى شەقىقنى ئوخشىتىش ئىدى. يەنى، ئاياكى شەقىقۇ نوماننىڭ ئۆزىنى، ھېلىقى، زەبەرجەت دېگەن تاشنىڭ ئۈستىگە بىر نەيزىنى قويغاندەك، ئۇنىڭ ئۈچۈن نەيزىنىڭ ئۈستىدىكى مۇناسىپ مۇنداق بايراقنىڭ ئۆزىنى لەپىلدىگەندەك، مانا ئا نەرسىنىڭ ئۆزىنى كۆزىمىز كۆردۇق، ئەنە. نېمىنى؟ نەيزىنىڭ ئۆزىنى بىز نېمە قىلىمىز؟ ئايەردە ھېلىقى گۈلنىڭ ئۆزىنى، شەقىق دېگەن گۈلنىڭ ئۆزىنى كۆرىمىز كۆزىمىز بىلەن. بۇ نېمە؟ ھەم مۇرەككەپ. شۇنداقمۇ؟ ئەمدى ئىككىلىسى مۇرەككەپ بولدى، ھەم بۇ ئىككىلىسىنىڭ ئۆزى مۇرەككەپ بولغىنى. ئەمدى مۇرەككەپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى نېمە؟ مۇشەببەھ بىھى بولغان ھېلىقى زەبەرجەت تاشنىڭ ئۈستىگە بىر ئاشۇ نەيزىنىڭكى بار بولۇشى يوق ئەمەلىيەتتە. بۇ نېمە دېدۇق ئۇنى؟ ئەقلىي دېدۇق. ئەقلىي دېگەندىن كېيىن مۇشەببەھ بىھى، مۇشەببەھ ھېسسىي بولدى، مۇشەببەھ بىھى ئەقلىي بولدى. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىن بىر ۋەجھى شەبەھىكى مۇرەككەپ بولغان بىر ۋەجھى شەبەھ چىقتى. ئۇ قاۋۇ، ئۇ قاۋۇ دېسە، مانا مۇشۇنداق نېمە قىلغان بولدى، بۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى يۇقىرىدا دېدۇق ئەنە. شۇڭا بۇ ۋەجھى شەبەھى مۇرەككەپچۇ بولغان بىر بويىچە چىقىرىۋاتتۇق ئەنە. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.